السلام علیکم ناظرین، لیٹ نائٹ کک شو دے نال تہاݙا میزبان اطہر ایزی تہاݙی خدمت وچ حاضر ہے۔ جی سائیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے وے؟ جی سائیں، ساکوں پتہ ہے وسیب وچ ݙاڈھی گرمی پڑدی پئی ہے تے لوڈ شیڈنگ جیڑھی ہے او تے ہݨ میرے خیال ہے ساݙے واسطے ہک سوغات بݨ ڳئی ہے۔ لوڈ شیڈنگ نہ ہووے تے لوک پریشان تھی ویندے۔ سائیں، اڄ لائٹ کیوں نہیں ڳئی؟ سائیں، 1 گھنٹہ گزر ڳیا، اللہ خیر کرے، اڄ لائٹ کیوں نہیں ڳئی؟ بہرحال، تہاکوں پتہ ہے گرمی نال جیڑھی احتیاط ہے بہت ضروری ہے تے تساں گرمی نال کیویں بچ سڳدے وے، ہیں ڳالھ دا تہاکوں پتہ ہے۔ تہاکوں پتہ ہے لیٹ نائٹ کک شو دے فارمیٹ دا، اساں اپݨے ہیں پروگرام وچ زندگی دے مختلف شعبے نال تعلق رکھیندے لوکاں کوں دعوت ݙیندے۔ کہیں دا تعلق کہیں شعبے نال تے کہیں دا تعلق کہیں شعبے نال ہوندا ہے۔ اساں اپݨے ہیں پروگرام وچ لیٹ نائٹ کک شو وچ مختلف جیڑھے فنکار ہن، سنگرز جیڑھے ہن، انہاں کوں وی دعوت ݙیندے۔ تے ساݙا جیڑھا خوبصورت وسیب ہے، سبحان اللہ، ساݙا جیڑھی روہی ہے، اساں اوندے نال تعلق رکھیندے لوکاں کوں وی دعوت ݙیندے۔ اتھاں دے جیڑھے لوک فنکار ہن، او ساݙے پروگرام دا حصہ لازمی بݨدن تے ساݙے پروگرام دا حصہ جیڑھا ہے لازمی ہووݨا چاہیدا ہے۔ وسیب دی نمائندگی کرݨ کیتے اتھاں دے خوبصورت جیڑھے لوک فنکار اڄ دے پروگرام وچ موجود ہن۔ رحیم یار خان دی ٻہوں سوہݨی آواز، سرولی آواز اڄ دے پروگرام وچ موجود ہن۔ پیر بخش شہزاد صاحب سائیں، رحیم یار خان دے ٻہوں زبردست سنگر ہن، ساݙے پروگرام وچ اڄ دے موجود ہن۔ پیر بخش صاحب، تہاکوں خوش آمدید آہدے ہن۔ ٹھیک ٹھاک ہے وے؟ الحمدللہ۔ خیریت ہے؟ پیر بخش صاحب دا جیڑھا اے پورا بینڈ ہے، انہاں دی موسیقی کمپلیٹ کائنی تھیندی جݙاں تک انہاں دے نال انہاں دے دوست نہ ہوون، انہاں دے میوزیشن انہاں دے نال نہ ہوون۔ ٻہوں زبردست کی بورڈ پلے کریندے ہن۔ سلامت علی صاحب وی اڄ دے پروگرام وچ موجود ہن۔ سلامت صاحب، تہاݙا ٻہوں شکریہ۔ ایندے علاوہ تہاکوں پتہ ہے ساݙا جیڑھی علاقائی موسیقی ہوندی ہے، اساں خصوصاً اساں غزل دی ڳالھ کروں تے پاکستان دی جیڑھی فوک جیڑھے میوزک ہے اوندی ڳالھ کروں، اوندے چ طبلہ نہ ہووے، طبلے دی تھاپ نہ ہووے تے سنگر جیڑھا ہے او وی اپݨے آپ کوں ادھورا فیل کریندے تے جیڑھا او پورا جیڑھا موسیقی دا ہک جیڑھا سماں ہوندا ہے او وی ہک ادھورا رہ ویندے۔ ٻہوں زبردست طبلہ نواز ہن، انہاں دا تعلق وی رحیم یار خان نال ہے۔ ذاکر حسین صاحب موجود ہن۔ ذاکر صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہے؟ خیریت ہے؟ سب توں پہلے میں تہاکوں ہک واری ول پیر بخش صاحب خوش آمدید آہداں۔ تساں اڄ دے پروگرام تشریف گھن تے آئے وے۔ بہت بہت شکریہ جناب نے ٹائم ݙتے میکوں، اور میکوں بڑی خوشی تھی ہے اتھاں آ تے، الحمدللہ۔ تے میری بڑی خواہش ہے کہ میں آواں، میں ہیں شو چ آ کے اپݨا جو بھی میکوں یاد ہے، اپݨے سرائیکی بھرا جتنے بھی وسیب ہے میرا، او میکوں سݨن، تے بڑی خوشی تھی ہے سر۔ پیر بخش صاحب، تہاکوں ماشاءاللہ چوکھا عرصہ تھی ڳیا تہاکوں ہیں شعبے نال؟ میں سر کوئی تقریباً 8 سال دا ہم تے سٹارٹ کیتے طبلہ بھی، طبلے توں بعد ول گانے دا شوق۔ ول اللہ تعالیٰ نے ایسا اچھا چانس ݙتے، ول بیکن ہاؤس وچ ایز اے میوزک ٹیچر ٻالیں کوں وی۔ School as a music teacher تساں؟ جی جی، اتھاں بھی میں اپݨے بچیں کوں بڑا ہک روہی دا خاص ساݙے وسیب دا بچیں کوں میں کریندا فوک سانگ، پیلوں پکیاں نے۔ ہاں، اے ویسے ٻہوں وݙی ڳالھ ہے۔ بیکن ہاؤس دے جیڑھے ٻال ہن، انہاں ٻالاں کیتے تساں جیڑھا فوک میوزک تے او فوک میوزک وچ انٹرسٹ گھنݨ، اے کامیابی ہے۔ بالکل سر، بالکل۔ اور الحمدللہ اتنا میکوں اتھاں اپریشیٹ کیتا ڳئے، میرے اپݨے شہر وچ نہیں، بہاولپور وچ بھی، ریڈیو پاکستان، اتھاں بھی ٻالیں کوں انوائٹ کیتے، بہرحال بڑا مزہ آئے۔ ول میرے پروگرام وچ بچے جب سنگ کیتے نا، پیلوں پکیاں نے، واہ جو پیار کیتوئی، ریئلی اتنا مزہ آئے۔ واہ۔ اور اتنا میکوں اپریشیٹ کیتے، او ٻالیں دے جیڑھے والدین ہن، انہاں نے آکھے، آپ نے ان کو یہ لینگویج کیسے سکھا دی؟ واہ۔ تو ول بڑی خوشی تھی ہے، کیونکہ فوک سانگ ہن ساݙے۔ اچھا، شہزاد صاحب، ڳالھ ہک ہے، لوک میوزک جیڑھا ہے تے لوک موسیقی جیڑھی ہے، او ٻہوں مشکل موسیقی ہے۔ بالکل۔ اوندے چ زیر زبر دی جیڑھی او غلطی دی گنجائش کائنی ہوندی۔ بالکل۔ تے ہیں موسیقی چ یقیناً کوئی نواں بندہ جیڑھا ہے، او ٻہوں عرصے بعد تے ٻہوں ݙیہاڑے بعد ونڄ تے جیڑھا اپݨی جا اتھاں مقام بݨیندے۔ ہیندے چ وی جدی پشتی ہووݨا جیڑھا ٻہوں ضروری ہے۔ تے تہاݙا کیا بیک گراؤنڈ ہے؟ میرا بیک گراؤنڈ، میرے والد صاحب بڑے اچھے گائک ہن، اور خواجہ فرید دے کلام گاندے ہن، خواجہ دیاں کافیاں، اور ریڈیو پاکستان ملتان توں، بہاولپور توں، ٹی وی توں بھی منظور احمد حضوری صاحب، اور الحمدللہ اتنے اچھے کلاسیکل گائک ہن۔ تے انہاں دی آواز دی میں تعریف کیا کر سکدا، میں بچہ انہاں دا، پر اے ساؤنڈ جیڑھی ہے نا، اللہ، ووکل، اے اللہ تعالیٰ جیں کوں ݙے ݙیوے۔ واہ۔ تے بس او گھر توں اے ملے۔ اچھا، میکوں اے ݙساؤ، تساں صرف جیڑھا ہے سرائیکی موسیقی پرفارم کریندے ہو یا جیڑھے جیویں سارے غلام علی صاحب دی جیڑھے غزلاں ہن یا شہنشاہ غزل دی، مہدی حسن صاحب دی غزلاں ہن؟ ماشاءاللہ جی، غلام علی انہاں دے چ کوئی انٹرسٹ ہے؟ بالکل ہے، سݨݨ کوں دل کریندے، ڳاوݨ کوں دل کریندے، پر انہاں دی اپݨی ہک مثال ہے، او اساں تے بݨ نہیں سڳدے۔ پر شوق ہے کہ میں اردو بھی ڳاواں۔ میں ہیں واسطے اپݨا کوئی محفل وغیرہ ہوندی ہے تے اتھاں اردو بھی میکوں فرمائش تھیندی ہے تے میں الحمدللہ اردو ڳانداں۔ اچھا، میکوں اے ݙساؤ، تہاݙا تعلق رحیم یار خان نال ہے۔ جی، جی۔ تے رحیم یار خان کئی حوالے نال ٻہوں زرخیز ہے۔ بالکل۔ تے اساں ہوں کجھ رحیم یار خان دا اساں صنعتی اعتبار نال ذکر کریندے تے اتھاں یونیلیور جی، جی، بالکل ہے۔ تے ول تہاݙے رحیم یار خان دے نال صادق آباد، ول اوندے نال ماچھی گوٹھ، تے ول ماچھی گوٹھ وچ ول FFC، ٻہوں ہک زرخیز بیلٹ ہے۔ ول ہک پاسے ول بھونگ مسجد آ ویندی ہے، تے ہک پاسے چاچڑاں شریف آ ویندی ہے۔ تے ٻہوں خوبصورت ہک خوبصورت خواجہ غلام فرید دا علاقہ ہے۔ سوہݨا علاقہ ہے۔ میکوں اے ݙساؤ، اتھاں لوکاں دا کیا انٹرسٹ ہے؟ لوک اتھاں کوئی محفلاں ہوندیاں ہن؟ بے شک، بالکل۔ میں FFC Mirpur وچ وی میں بلکہ ݙو چار اتھاؤں میں انوائٹ کیتے لوگوں کوں، اتھاں وی پروگرام کیتے۔ لیور وچ وی اڄ توں میں کوئی 15، 16 سال پہلے وی پروگرام کریندا رہ ڳیا۔ ہݨ وی میݙے سٹی رحیم یار خان، صادق آباد وی پروگرام ہوندے ہن تے میں کریندا۔ الحمدللہ اساݙا اے وسیب دا جیڑھا گانا ہے، اے زیادہ چلدے اور ہیں تے ہی او زیادہ انجوائے کریندے ہن۔ اچھا شہزاد صاحب، ایویں اساں اوور آل ڳالھ کریندے نے پاکستان دی، جی، جی۔ ول اساں پاکستان دے حالات دی وی ڳالھ کریندے۔ بے شک، بے شک۔ ہیں ویلے پاکستان دے معاملات کجھ سیکیورٹی تے لا اینڈ آرڈر دی صورتحال دی وجہ کر تے ڈھیر سارے شعبیاں اچ جیڑھا نا کجھ خلل آ ڳئے۔ جی، جی، بالکل، بالکل۔ کجھ خلل آ ڳئے۔ جیویں اساں تہاݙی فیلڈ دی ڳالھ کریں، موسیقی دی فیلڈ اچ اساں اڄ کلوں 5، 10 سال پہلے کوں اساں ݙیکھدے ہیں تے ہوں ویلے محفلاں وی تھیندی ہن تے رونقاں ہوندی ہن تے لوک فنکار وی پرفارم کریندے ہن، سنگر وی پرفارم کریندے ہن۔ ول ݙوجھے ممالک دے سنگر آندے ہن، اتھوں دے سنگر اݙے ویندے ہن۔ ہݨ میرا خیال ہے کجھ جیڑھے نا معاملات کجھ گھمبیر تھی ڳئے ہن۔ تے ہیں حالات وچ تساں کیویں سروائیو کریندے پئے ہو؟ سر، اتنا اچھا موڈ بݨیا ہوندے۔ اے بڑی سوہݨی ڳالھ کیتی ہے۔ میں اپݨے اتھوں سٹی توں چلیاں، اتھاں گاݙی کرائی ہے میں، ٹیکسی، تے اتھاں آئے کوئی روک ݙتے پولیس والیاں نے۔ تے ناکے اتے؟ جی، ناکے اتے۔ ناکے اتے، سوری۔ اتھاں اتارے نے تے اتنا ڈسٹرب کیتے۔ اساݙے کنے صرف اپݨے ساز ہن اور کجھ نہیں۔ نہ ٻئی کوئی چیز ایسی نہ۔ ٻیا کیا ہوسی؟ ٻیا دل ہوسی۔ بالکل، بالکل، بالکل سائیں۔ تے میرا جو موڈ بݨیا ہویا ہے نا سائیں، بالکل فلاپ۔ میں ڳیا، بس، میں آکھیا، چلو جی، ٹھیک ہے، ٹینشن کیا؟ ہݨ ہر آدمی کوں چیک کرݨا ضروری ہے۔ اور جتھاں چیک کرݨے، اتھاں نہیں۔ کراچی پلیٹ فارم تے چیک نہیں ہے، نہیں کریندے پئے، بندے آندے پئن، ویندے پئن، کوئی نہیں۔ ڈیوٹی والے لوگ کھڑے ہن، پر اے حالات ہن سر، موسیقی کیا کروں؟ سبحان اللہ۔ اچھا، پیر بخش شہزاد صاحب، ڳالھ اے ہے، اڄ دا جیڑھا سنگر ہے، اڄ دا جیڑھا فنکار ہے، جی، جی، جی۔ او بھاویں پاپ the industry نال ہووے، راک the industry دے نال ہووے، ٹیکنو ٹرانس the industry نال ہووے، یا علاقائی موسیقی نال ہووے، یا او فلوٹ دا ماہر ہووے، یا او وچی دروینہ دا ماہر ہووے، سارنگی دا ماہر ہووے، کہیں شے دے ماہر ہووے، تے ہوں کوں اپݨے آپ کوں اڳے گھن تے ونڄݨ دے ڈھیر سارے ہݨ راستے موجود ہن۔ بالکل ہن، بالکل۔ اڄ دے فنکار جیڑھے ہن اپݨے آپ کوں پروموٹ کرݨ کیتے ویڈیوز وی بݨیندے پئن۔ یس، کریندے ہن۔ اپݨے گانے جیڑھے ہن او چنڳے چنڳے سٹوڈیوز وچ ریکارڈ وی کریندے پئن۔ شہزاد صاحب، تساں میری ہک ڳالھ نال ضرور اتفاق کریسو۔ جی، جی۔ اساں جیڑھے ویلے اساں ٹپیکل پنجابی میوزک دی سݨدے ہیں، تے پنجابی میوزک دی ہک فارم بھنگڑا ہے۔ یس، بالکل۔ بھنگڑے کوں، ہوں میوزک کوں، پراݨے گانیاں کوں، جیویں وارث شاہ دے کجھ کلام کوں ماڈرنائز کر تے بھنگڑا بݨا تے، ول ہوندی ٻہوں زبردست کھٹی مٹھی جیڑھی نا کجھ ویڈیو انہاں دی بݨ ڳئی۔ بݨدی ہے، بالکل۔ حالی تئیں سرائیکی اساں ڳالھ کریندے ہیں۔ میکوں خود ذاتی طور تے اے ڳالھ میکوں کمی محسوس ہوندی ہے۔ اساں حالی تئیں جیڑھا نا سرائیکی دا کوئی وی ٹریک ہووے، کوئی وی گانا ہووے، ریمکس تے اساں ٻہوں کیتے ہن، ریمکس تے ڈھیر اساں کیتے ہن۔ اسپیشلی او لیکن او ویڈیوز جیڑھے نا ہوں کوالٹی دی کیا نہیں بݨدی پئی، جیندی ہیں دور وچ ضرورت ہے۔ سوری سر، بڑا اچھا آئیڈیا ہے۔ میں جیڑھا ہݨ ہک اسپیشلی گیت فوک بݨویندا پیا نا، او بھنگڑے ٹائپ the ہے۔ اچھا۔ اوندی شاعری جیڑھی ہے، ارشد صاحب ہن، ارشد امان اللہ صاحب ساݙے، تے انہاں کولوں میں کرویندا پیا کہ سلکی دا چولا پا کے آسی ڈھولا۔ واہ واہ۔ سلکی دا چولا پا کے آسی ڈھولا۔ پا کے آسی۔ اے خود کریندا پیا اور ایں تے ماشاءاللہ جیڑھی ویڈیو بݨسی نا، تساں ݙیکھݨا ہے۔ اچھا، ہک ٹریک ٻیا وی ہے، او ضرور تہاݙے کولوں وی لازمی اساں پروگرام دے درمیان وچ کتھے سݨسوں۔ جی، جی۔ ندیم دا جیڑھا ٹریک ہے۔ جی، جی۔ ماڑا ہے تے ماڑا۔ ہاں، ماڑا، بالکل، میں لاسٹ او گانا میرے خیال ہے او بڑا ہک ماڈرنائز تے جی، جی، بالکل۔ ہک دم پورے میڈیا چھا جی، جی، ہر زبان نے بڑا اچھا ڳائے اور انہیں بڑا جیندے کول BMW ہوندی ہے، ہوندے جی وڄدا پیا ہوندے۔ جی، جی۔ جیندے کول FX taxi ہے، ہوندے جی وڄدا پیا۔ بالکل۔ رکشہ اچ ہر جا، مطلب مشترکہ طور تے ہک ہٹ ٹریک ہے جیڑھا اساں اے آکھ سڳدے ہیں۔ بالکل، بالکل، بہت اچھا گانا ہے، سیٹنگ اچھی کیتی۔ تساں اپݨے چوکھے گانے ریکارڈ کر گھدے نے اپݨے حال؟ میں فی الحال تے کوئی چار جیڑھے نا فلی او کیتے ہیں۔ اچھا۔ باقی ایندا ٹریک وی، ٹریک بݨیا ہوئے۔ ٹریک بݨے۔ صرف اوندا ووکل جیڑھا ہے۔ ووکل کریسو، ول ماسٹرنگ کریسو، تے ول تہاݙا ٹریک کمپلیٹ تھی کافی ورک وی کرݨا پوندے سر۔ ضرور، بہت ضروری ہے۔ جی سئیں ساݙے کول ہک نکی جہی شارٹ کمرشل بریک the ویلا ہے۔ میکوں پتہ ہے تساں میکوں بہت زیادہ بندے کڈھیندے پئے ہوسے کہ شہزاد بھائی اڄ پروگرام وچ موجود ہن، میں گانا کیوں نہیں سݨدا پیا، 10 منٹ لنگھ ڳئے۔ کیا نا سئیں، ہیں کمرشل بریک توں فوراً بعد میں چپ رہساں، شہزاد بھائی جن گانا سݨیسوں۔ ساݙے نال رہوݨا ہے، ونڄݨا کتھے نہیں۔